Bonjour chers élèves. Dans la vidéo précédente, nous avons déjà vu la lettre personnelle. شفنا الرسالة الشخصية. Mais maintenant, on va travailler la lettre administrative ou bien conventionnelle إدارية. خلي بالكم هاد لا فيديو طويل شوية، كي ما بغيتش نكتب شي فيديو ديال 5 دقائق 10، ما غاديش يوضح لكم الامور بزاف، يعني ما غاديش يكون كافي. انا عطيتكم جميع المعلومات اللي تقدروا تحتاجوها، يعني ملي تتبعوا معايا هذا الفيديو من الاول حتى الاخر غتسالي غتلقى راسك وليتي تعرف تكتب اون لتر ادمينستراتيف. دونك غادي نشوفوا كيسكو لتر ادمينستراتيف، quels sont les genres de la lettre administrative الانواع ديالها، la structure de la lettre administrative يعني كيفاش المراحل ديال الهيكل ديالها، كيفاش كتكون لي زيليمون نيسيسير ديال لا لتر ادمينستراتيف، اي كومون بوتون ريديجي اون لتر ادمينستراتيف، وكيفاش نكتبوا اون لتر ادمينستراتيف. اون كومونس. La lettre administrative, ou bien on peut dire aussi la lettre conventionnelle. يعني نقدروا نقولوا رسالة إدارية une lettre administrative ou bien une lettre conventionnelle. On peut dire aussi officielle, formelle. Donc عندنا بزاف تسميات la lettre administrative. Donc on va voir, bien sûr on distingue deux types de correspondance. Nous avons déjà vu dans la vidéo précédente la lettre personnelle, qu'est-ce qu'une lettre personnelle, etc. La structure de la lettre personnelle. Donc maintenant, on va voir la lettre administrative. Qu'est-ce qu'une lettre administrative? Donc c'est une lettre qu'on adresse à une administration. Adressée, administration, à une société ou à une entreprise. يعني ما كنصيفطوهاش للصديق، اما نصيفطها للاداره، الشركه، يعني شي حاجه اللي هي كبيره، يعني اللي عندها المدير ديالها، دونك كيكون داكشي bien respecté. D'accord? Et si on pose la question, et pourquoi on écrit cette lettre, c'est-à-dire علاش كنستعملوها؟ Bien sûr, on l'utilise pour faire des demandes ou des réclamations au service administratif. يعني كنستعملوها باش نديرو des demandes, des réclamations, ou bien كتكون واحد aux relations professionnelles, c'est-à-dire ما بين les employeurs و directeurs، كتكون ما بين اللي كيخدم العمال والمدير. Une petite remarque, donc bien les remarques nécessaires. On n'écrit pas une lettre à un ami. Je vais répéter. On n'écrit pas une lettre à un ami. ما كنكتبوش رسالة للصديق comme on l'écrit à un directeur. كيف ما كنكتبوها للمدير de société pour demander du travail par exemple، باش نطلب واحد العمل. دونك انا ملي نكتبها لو ديريكتور كتكون مختلفه bien respectée. دونك كاينه واحد لا ستركتور اللي انا كنحترمها، يعني il faut aller à l'essentiel. Deuxième remarque, elle est écrite dans un registre soutenu. يعني هاد الرساله الاداريه كنكتبها فواحد لو ريجستر سوتوني، يعني لي مو الفوكابولير كيكون ماشي فاميليي، يعني الدارجه كيف ما كانت في لا لتر بيرسونيل، كيكون عندنا البوليتيس الاحترام. دونك exige une présentation particulière، يعني تقديم كيفاش غنقدم هاد الرساله الاداريه، يعني خاص ماشي شي حاجه عاديه بحال لا لتر بيرسونيل. لي جونغ دو لا لتر ادمينستراتيف، يعني هنايا هاد لي جونغ هما الانواع اللي كيكونوا في لوبجي. كل واحد كيمشي للاداره عنده واحد الهدف معين. باغ اكزومبل دوموند دوتوريزاسيون، طلب اذن، دوموند دومبلوا كاين اللي كيبغي يطلب عمل، دوموند انسكريبسيون تسجيل، دوموند دو رونسينيومون معلومات، دوموند دو كونجي ايتترا. دونك عندنا بزاف ديال لي جونغ. لا ستركتور دو لا لتر administrative، يعني دابا نشوفوا l'organisation de la lettre administrative. Et bien sûr, il ne se présente pas comme une lettre personnelle. Donc, on commence par le lieu et la date. On écrit, à droite, on écrit le lieu d'envoi et la date. Le lieu كنديرو virgule et la date. كتكتب رسالة اليوم غدير التاريخ ديال اليوم والمدينة اللي انت ساكن فيها. بالنسبه لا فيرغول كتكون ضروريه حيت داخله في لا ستركتور ديال لو ليو اي لا دات، داخله في لا ستركتور، يعني ضروري خصها تكون داك الفيرغول فارقه لينا المكان والتاريخ. لي كوردوني دو ليميتور. دونك شكون هو هاد ليميتور؟ ليميتور سي لا بيرسون كي في ان انفوا،
c'est-à-dire la personne qui expédie, c'est l'envoyeur de la lettre. يعني هو اللي كيكتب، c'est la personne qui écrit la lettre. يعني هو اللي كيكتب لنا la lettre. هاد l'émetteur on peut dire l'expéditeur ou bien destinateur. يعني اللي معروفة هي destinateur. يعني عنده ثلاثة تسميات: émetteur, expéditeur, ou bien on peut dire aussi destinateur. les coordonnées هما المعلومات. يعني شنو هما هاد المعلومات اللي غادي يكتبها الشخص اللي كيكتب رسالة؟ لو نون اي لو برينون يعني سميتو كنيتو، لادريس يعني رقم ديال الكارتي، لادريس يعني لادريس ديالو العنوان ديالو، الميل يعني الايميل ديالو، ولو نيميرو تليفون يعني كيعطي المعلومات كاع المعلومات الشخصيه ديالو كيكتبها. دونك هذا هو ليميتور. من بعد لو ليو لا دات عندنا دوزيام élément l'émetteur. Donc le premier élément, le lieu et la date. Deuxième élément, les coordonnées de l'émetteur. Et troisième élément, les coordonnées du destinataire. Donc destinataire, c'est la personne à qui s'adresse un envoi, c'est-à-dire à qui j'écris. هو اللي كنكتب له انا رساله. دونك انا l'émetteur كنكتب للديستيناتير. l'émetteur المرسل، destinataire المرسل اليه، يعني اللي غادي يستقبل ليا الرساله ديالي. كنكتب المعلومات الشخصيه ديالو. باغ اكزومبل الا كان ديريكتور كنكتب اينا كوليج، هو يعني ديريكتور ديال اينا كوليج والمدينه. دونك كيعطي معلومات شخصيه على ديستيناتير. دونك هادو غير معلومات يعني لا ستركتور من برا. بعد غادي نشوفوا لو كانفي يعني كيفاش كتكتب لينا لا لتر. يعني هاد المعلومات يتحولوا لاسماء وكيفاش غادي نخدموهم يعني في لا لتر. غنشوفوا شي جونغ من لا لتر غادي نخدموا عليه. Donc quatrième élément objet يعني موضوع الرسالة. هاد الرسالة على ايش غادا تهدر؟ c'est-à-dire il faut avant tout bien déterminer ce qu'on souhaite demander ou bien déclarer. l'objet هو لي جونغ اللي شفناهم قبل. يعني عندنا بزاف ديال لي جونغ دو لا لتر. يعني كل واحد كيمشي للإدارة شنو كيكون باغي منها. donc objet par exemple demande d'autorisation. donc في l'objet فين كنكتبوا le genre de la lettre demande d'autorisation. On passe la formule d'appel. Donc من بعد l'objet كيجي عندنا la formule d'appel. Donc la formule c'est une expression qu'il faut prononcer, c'est-à-dire qui sert le plus souvent. Donc cette expression qui sert le plus souvent à commencer la lettre. يعني باش نبدا la lettre ديالي كندير هاد la formule d'appel. Donc formule d'appel يعني عبارة نداء. كنادي على داك الشخص اللي انا غادي نكتب له الرساله. دونك كنكتبها دون فاسون بولي، ماشي غير كنادي عادي بحال لا لتر بيرسونيل كنقول شير كريم شير يعني عزيزي. دونك هنا عندنا واحد لا بيرسون خصني نحترمو انا ما كنعرفوش. دونك كنستعمل هاد لا فورمول هادي. c'est-à-dire avant de commencer le message ou bien la lettre on interpelle le destinataire. هذاك le destinataire كنعيطوا له يعني on interpelle كناديو عليه pour qu'il se reconnaisse. donc باش كنعرفوا باش كيتعرف. donc ça c'est la formule d'appel. ensuite on rédige le message, c'est-à-dire le texte. donc كنسميوها le corps de la lettre يعني le contenu المحتوى ديال la lettre. après ملي نساليو لا ستركتور ديال لا لتر يعني المكونات ديالها غادي نشوفوا هاد لو كور دو لا لتر كيفاش كيتكتب. يعني شحال فيه من باراغراف وكل باراغراف كيفاش غادي نقدروا نكتبوها. donc هاد لو كور دو لا لتر il n'est pas rédigé sur un ton amical, c'est-à-dire il n'est pas écrit dans un registre familier. كنكتبوش بلو ريجستر فاميلي بحال لا لتر بيرسونيل نكتبو بالدارجه نكتبو بكلمات عاديه. non donc on ne peut pas employer le tu وما نقدروش نكتبو tu. ملي غنكتب الشخص ما نهضرش معاه بتو غادي نكتب له vous وغادي نستعمل لو ريجستر soutenu ماشي tu وماشي. donc aussi on ne peut pas utiliser l'humour يعني ما نقدرش نبقى نضحك معاه نهضر معاه كصديق نسولو الاخبار ديالو. كندخل نيشان في الموضوع c'est-à-dire il faut aller à l'essentiel. نمشي نيشان في l'essentiel اللي انا على قبلو كنكتب لا lettre et aussi en évitant d'exposer des éléments qui n'auraient rien à voir avec votre affaire. يعني غادي نحيد شي حاجات اللي ما عندهاش علاقه بهادشي اللي انا باغي. donc des éléments ماشي ضروريه ما خصنيش نستعملها.
il faut aller à l'essentiel. نهضر نيشان في الموضوع اللي انا كنكتب على قبله هاد la lettre. Donc on ne peut pas parler ou bien ne parler que de ce qui a un rapport direct avec votre demande. يعني ما غادي تهضر غير على داكشي اللي عنده علاقة ديريكت مباشرة بالدوموند ديالك. باغ اكزومبل اللي كان عندنا لوبجي موضوع رسالة دوموند اوتوريزاسيون، انا غادي نكتب له غير علاش انا باغا هاد لوتوريزاسيون. ابخي نشوفوا هاد لو كور كيفاش كيتكتب. يعني ما غاديش نخرج على الموضوع ولا غادي نهضر في اي حاجه، يعني كنهضر نيشان في الموضوع اللي انا باغا. داكور، ماشي كي بحال لا لتر بيرسونيل. يعني وحتى لا ميزون باج، يعني هاد كيفاش كتكتب هاد لا لتر لا ميزون باج اي تري ريغوروز. يعني دي اسباس ا ريسبكتي، فير دي باراغراف، كنديرو دي باراغراف، كنحترموا كل اسباس. يعني كيكون عندنا واحد لا ستركتور بيان اورغانيزي. Donc, et cet élément, maintenant, je clôture par une formule de politesse. يعني كنسالي بواحد la formule de politesse. On finit le message par une formule de politesse. Mais son contenu, يعني هاد la formule de politesse, le contenu ديالو dépend du lien qui existe avec le destinataire. كيبقى على حسب العلاقة اللي كاينة عندي أنا اللي كنكتب رسالة l'émetteur مع le destinataire. يعني الا كان صديق ديالي عندنا دي فورمول دو بوليتيس معينه، مي هو ديريكتور، دونك كنستعمل واحد لا فورمول دو بوليتيس خاص بهادشي ديال سيتادير اون انتيغر دي فورمول دو بوليتيس اوفيسيال. يعني ماشي نكتب اي فورمول دو بوليتيس، مي كنستعمل واحد لا فورمول دو بوليتيس اوفيسيال. دونك هاد لا فورمول دو بوليتيس سي اون اكسبرسيون qu'il faut prononcer. يعني ضروري خصني نكتبها à la fin de la lettre، يعني pour terminer la lettre. Et il sera terminé. Donc, خصني نسالي هاد la lettre. Il sera terminé une lettre de façon polie. يعني عبارة المجاملة. كنا عندنا deux formules. La formule d'appel عبارة نداء. Et après, à la fin, pour terminer la lettre, et d'une façon polie, la formule de politesse. Et le dernier élément, la signature. Donc, la signature ne contient que l'initial du prénom et le nom en entier. C'est-à-dire, كنكتبو غير السمية والكنية ديال داك الشخص، يعني ديال ليميتور كتب لي كوردوني كاملين ديالو، ولكن في السيناتور كيكتب غير الاسم ديالو والنسب. Alors, est-ce que la lettre administrative se compose de 5 éléments, يعني comme la lettre personnelle? Non. أنا عندنا 8 ديال les éléments. Le lieu et la date, les coordonnées de l'émetteur, les coordonnées du destinataire, objet, formule d'appel, le corps de la lettre, c'est-à-dire le fond de la lettre, la formule de politesse et la signature. Comment rédiger une lettre administrative? Donc, غادي نشوفوا كيفاش comment on écrit une lettre administrative. شفنا la structure، يعني من برا المكونات ديالها العناصر. دابا نشوفوا كيفاش كنكتبوها. Donc, on note à droite Fès le 30 septembre 2020. Donc, Fès le 30 septembre. Donc, ça, c'est le lieu et la date. On écrit le lieu d'envoi et la date d'envoi. Et après, on passe coordonnées, c'est-à-dire les informations qui concernent les informations concernant l'émetteur. L'émetteur, c'est-à-dire destinateur. C'est la personne. Donc, يعني في الشرح اللي فات قبل قلت نقدروا نقولوا émetteur, destinateur ou bien expéditeur. Donc Massoudi Rachid, c'est la personne qui écrit la lettre, c'est-à-dire la personne qui fait un envoi, personne qui expédie. Enseignant, animateur du club d'environnement, collège Ibn Rushd, Fès. دونك هنا كنعطي معلومات على داك اللي كيكتب لنا الرساله، المرسل اللي كيكتب الرساله، الاسم ديالو النسب، دونك مثلا الخدمه ديالو فاش خدام، انا كوليج مدينه. Et après on passe le destinataire. Donc le destinataire يعني المرسل إليه. شكون هو الديستيناتير؟ c'est-à-dire personne à qui s'adresse un envoi, c'est-à-dire à qui j'écris، يعني اللي كنكتب لي انا الرساله. donc c'est le destinataire. هنا كنعطي exemple à monsieur le directeur du collège ابن رشد فاس. دونك كنعطي المعلومات ديال هذا اللي انا غادي نصيفط له رساله، المرسل اليه. شكون هو لو ديريكتور؟ ا مسيو لو ديريكتور. دونك كنبداها في الاول با يعني كنادي ا مسيو لو ديريكتور. et après objet. objet c'est la demande d'autorisation. دونك هذه الرساله حنا شفنا لي جونغ من قبل، هذا ان نوع demande d'autorisation، طلب
إذن هكا أنا كنمشي بهاد لا ستركتور. شنو هي لا ستركتور دابا كيفاش كنعمروها؟ Monsieur le directeur. Donc la formule d'appel. Avant de commencer le message, on interpelle le destinataire. هذاك le destinataire, le directeur, يعني كناديو عليه بواحد la formule d'appel. Monsieur le directeur. Passons maintenant au corps de la lettre. Donc, comme vous voyez que le corps de la lettre, c'est-à-dire le contenu, le texte, occupe la moitié centrale de la page. يعني هو فيه الأغلبية كنكتبو غير لو كور هو اللي فيه بزاف. دونك خصنا ضروري نديرو واحد لو بلان كيفاش غادي نكتبو داك لي فورمول et les expressions à employer. Donc la présentation de le corps doit être rigoureuse, خصها تكون دقيقة. Aussi le contenu. يعني بالنسبة le contenu, il faut observer les étapes et les formules obligatoires qui structurent le corps de la lettre. Donc, par exemple, dans le cadre des activités parascolaires, هنا هذه عندنا c'est une formule introductive. يعني l'introduction كنبدا انا يلا كندير التقديم dans le cadre des activités parascolaires في اطار الانشطه المدرسيه. وعندنا بزاف ديال لي فورمول نقدروا نبداو بهم من غير هاد لا فراز. ملي نسالي هاد الشرح كامل غادي نكتب لكم لي فورمول انتروداكتيف اللي تقدروا تختاروا. يعني كتب بزاف وانت تختار كل جمله ديالك اللي تقدر تبدا بها لا لتر. يعني تجيك ساهله بحال المنهجيه كنعطيك الجمل وانت كتكتبهم كتبقى تعمري شي حاجه تبسط على حسب السوجي اللي غادي يعطيك الاستاذ. J'ai l'honneur de solliciter votre autorisation. Donc هاد العباره حد هنايا c'est une formule ou bien une expression de demande. يعني كنطلب بها l'autorisation. J'ai l'honneur de solliciter لي الشرف de demander نطلب منك votre autorisation. Pourquoi? Donc هنا l'objet يعني موضوع علاش غناخد انا هاد l'autorisation d'organiser une journée consacrée à sensibiliser les élèves aux problèmes du réchauffement climatique. Donc هنا عندنا une expression de demande ومعها l'objet يعني الموضوع ديال هاد لو دوموند. يعني غادي ننظم واحد النهار باش ندير مثلا حملات حساسيه على مشاكل ديال الغيشوفمون كليماتيك. Cette activité vise à sensibiliser les élèves qui sont les citoyens de demain. Donc هاد لا فراز هادي كيكسبريم لوبجيكتيف الهدف من هاد لوتوريزاسيون. الهدف من هاد الشيء كامل هي كنقولوا هنايا cette activité vise يعني هاد النشاط هاد لاكتيفيتي فيز تهدف الى وكتكمل الجمله ديالك على حسب شنو عندك السوجي. دونك دوني لا ريزون دو دوموند. Cette journée aura lieu le samedi 28 octobre dans la cour du collège. Donc هنا indiquer le lieu et la date. يعني كنقول له فوقاش غادي تكون هاد لاكتيفيتي وفين غتكون يعني باش الا كان يوجد يعطيني داك لا كور اكسيتيرا. ممكن تعطي دي انفورماسيون. Et après veuillez agréer monsieur le directeur à l'assurance de ma considération distinguée. Donc veuillez agréer Monsieur le directeur, etc. Donc ça c'est la formule de politesse. Pour terminer, clôturer la lettre, puisque c'est la lettre par une formule de politesse. Et après, Masoudi Rachid. Donc ça c'est la signature. Donc la signature ne contient que l'initiale du prénom et le nom en entier. Masoudi Rachid. Donc la lettre administrative doit traiter un seul thème. C'est-à-dire ne pas multiplier les objets. Avant faire un plan pour hiérarchiser les informations. داكشي خصو يكون منظم. بالنسبه للبلان يعني لو بلان يعني شنو خصنا نديرو في لو كور. المراحل اللي كنكتبوهم في لو كور واخا ما تكونش عارف مثلا شنو خصك تكتب ما عارفش الفرنسي مزيان ما عرفش يعني ما عندك المصطلحات. كاين واحد لي زيتاب كنكتبهم بحال المنهجيه يعني كتعمر بهم كيبقى لك غير شي حاجات كتكتبهم من لو سوجي. باغ اكزومبل لي فورمول انتروداكتيف يعني اول حاجه تبدا بها لو كور ديالك كتختار جمله من وحده من هادو كتكتبها كتبقى غادي وكتزيد حتى كتلقى راسك كتبتي واحد الموضوع. دونك هنا عندنا الاولى دون لو كادر دي زاكتيفيتي باراسكولير يعني في اطار مثلا هنايا لي زاكتيفيتي الانشطه المدرسيه dans le cadre d'éducation environnementale dans le cadre d'un projet de classe يعني projet de classe intitulé بعنوان او كتعطي شي عنوان للبروجي ديالك bien dans le cadre des activités culturelles يعني كتختار دخله من هادوك. après expression de demande كتاخد واحد العباره ديال la demande d'autorisation طلب الاذن. j'ai l'honneur d'appeler votre attention sur bien j'ai l'honneur يعني لي الشرف de vous informer de
par la présente lettre j'ai l'honneur de bien de vous demander une autorisation. J'ai l'honneur de vous adresser cette lettre. يعني كنرسل لك هاد الرسالة souhaitant يعني كنتمنى متمنيا. دونك هادي الدوزيام كتزيد الأولى لا فورمول انترودكتيف مع expression de demande. après objectif de demande كتكتب الهدف ديال الرسالة ديالك. يعني علاش انت غادي دير داك لاكتيفيتي داك النشاط شنو الهدف منه. يعني قبل ما تدخل الهدف علاش كدير واحد الجملة كتدخل الهدف يعني cette activité vise يعني هذا النشاط يهدف إلى وكتكتب لياش cette journée sert à. Veuillez noter que cette information bien cet événement a pour objectif يعني هذا الحدث a pour objectif etc. دونك كاينين بزاف حنا كتختار وحده منهم كتكتبها. دونك هنا عندنا لي مود دو ليزون ادوات الربط. يعني ملي كتبغي تكتب لوبجيكتيف ملي كتوصل لداك المرحله ديال الهدف يعني هاد لاكتيفيتي كتهدف لبزاف د الحاجات. مثلا انت عندك جوج ديال الاهداف خصك تربط بيناتهم. مثلا انت من هاد لاكتيفيتي عندك جوج الاهداف. الهدف الاول باغي توعي التلاميذ وابخي تهضروا الهدف الثاني تهضروا على الحلول ديال لونفيرونمون المشاكل اللي ديال البيئه. دونك تقول دون بار يعني من جهه par exemple donc on peut dire d'une part nous voudrions par exemple monsieur donner l'occasion aux élèves par exemple de participer à cet événement باش يشاركوا في هذا l'événement اولا et d'autre part par exemple de présenter d'une manière claire et simple les solutions تقدم الحلول. المهم اي حاجه كيكون عندك جوج الاهداف كتفرق بيناتهم ولا كتختار en premier lieu en second lieu يعني اولا ثانيا non seulement mais tout d'abord ensuite enfin يعني كتختار لي بغيتي. après عندنا لي فورمول دو بوليتيس ملي كتسالي لو كور كتختار واحد لا فورمول دو بوليتيس اللي بغيتي. je vous prie d'agréer monsieur madame monsieur ملي ما كتكونش عارف لمن غادي تصيفط الرساله في داك الاداره كتسبق مدام هي الاولى madame monsieur l'expression de ma considération distinguée ou bien veuillez agréer madame monsieur l'expression de mes salutations distinguées. Dans l'attente de votre réponse je vous prie d'agréer monsieur l'expression de mes salutations respectueuses. دونك هنا عندنا اكزامبل. هاد لي زيتاب كاملين غادي نجمعهم على شكل اكزامبل يعني ما عندناش لو سوجي غير تجمع المعلومات على شكل نص. يعني شوف شحال غادي يعطيك غير المعلومات اللي من برا كيبقى لك غير داك النقاط كتعمرهم على حسب لو سوجي اللي عندك. يعني هادشي كامل يكون عندك كمنهجيه واجده كتعرف ان البروميير كتكون dans le cadre d'un projet de classe intitulé notre collège سميت هاد لو بروجي سميتو notre collège agit pour un environnement sain. يعني هادي مقدمه كديرها من عندك. après كدير demande j'ai l'honneur de solliciter votre autorisation طلب الاذن ديالك كتكتب له علاش كطلب الاذن على حسب لو سوجي اللي غادي يعطيك الاستاذ. يعني ملي كتقول لوبجي موضوع الهدف ابخي كندوزو لوبجيكتيف الهدف علاش هاد لاكتيفيتي شنو الهدف ديالها. دونك سيت اكتيفيتي فيز دون بار يعني كدير داك لي مود دو ليزون دون بار ا يعني كتقول الهدف الاول اي دوطخ بار ا سيت ايفينمون من بعد اون انديك لو ليو لا دات اي لو ليو يعني كتقول التاريخ والمكان فين تكون هادشي. سيت ايفينمون سوغا لو 10 اكتوبر دون لا سال دانفورماتيك. الا ما كانش عندك في لو سوجي المكان كدير مكان من عندك. كان عندك في لو سوجي المكان كتحترم المكان اللي عندك في لو سوجي. هذه اللي عندنا مكتوبه هنا بالكحل تقدر تكون في اي لا لتر يعني اي دوموند d'autorisation كتكتبها يعني عادي تزيدها. je reste à votre disposition pour tout renseignement complémentaire que vous jugerez utile. يعني انا راه الاشاره ديالك على اي معلومه اضافيه الا بغاها. من بعد le lieu cet événement sera le 10 octobre dans la salle d'informatique et après nous vous remercions d'avance de votre compréhension. يعني كنشكرك مسبقا على التفاهم ديالك. dans l'espoir d'une réponse favorable je vous prie d'accueillir monsieur les assurances. donc ça c'est la formule de politesse كتختار واحد من عطاتك. دونك هنا تعلم تكتب لا demande d'autorisation بهاد لي زيتاب. يعني الاولى عندنا فورمول انترودكتيف كتزيد عليها demande d'autorisation كيبقى لك واحد شويه الفراغ كتنقلو غير من لو سوجي كتكون فاهم داك لو سوجي شنو باغي اتسيتيرا. دونك هنا كتكون درتي لو كور دو لا لتر يعني تعلمتي كيفاش تكتب لو كور واخا متكونش كتعرف الفرنسي.